اڪائونٽ کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي تي ڪلڪ ڪري اسان جي نئين وڊيو جو نوٽيفڪيشن حاصل ڪندا. وقت هڪڙي سنڌ جي مشهور اخبار هئي هند واسي ان هڪڙو شاهه لطيف جو شعر ڇاپيو هيو جيڪو ننڍڙي هينئر شعر پڙهيو مون کان ذهن ۾ نڪري ويو آهي ته اهو شعر ڪهڙو هيو ان شعر جي ڪري ايڏو اثر پيو هيو جو ان اخبار واري کي گهرائي ۽ ان جي اخبار کي هند واسيء کي جيڪو بند ڪيو ويو هو ۽ ان جي ايڊيٽر کي چالان ڪيو ويو هو ۽ چيو ويو هو ته اهو جنهن جو شعر آهي ان کي به چالان ڪري اريسٽ ڪيو وڃي گرفتار ڪيو وڃي. اها تاريخي ڳالهه آهي اها آئون ان ڪري ڪيان ٿو ته منهنجي جيڪا منهنجا استاد آهن انهن کي ضرور خبر هوندي پر هي جيئن ته لطيفي ڪچهري آهي ته ان ۾ اها ضرور خبر هجڻ گهرجي ته شاهه لطيف جي شعر کان جيڪي ماڻهو ڊڄن ٿا ته شاهه لطيف جا وارث ڪيترا طاقتور هوندا ته ان کان پوء انهن هڪڙي ڪمشنر کي مقرر ڪيو ته توهان وڃو ۽ ان شخص کي گرفتار ڪيو جنهن جو شعر جيڪو آهي اهڙي بغاوت محسوس ٿو محسوس ٿو ڪرائي اهڙي بغاوت جي لاء جيڪو آهي ٻج پوکي ٿو پوء مان سمجهان ٿو اهو شايد ارنيسٽ ٽرمپ هيو يا ڪو ٻيو هيو ان کي موڪليو ويو ته توهان اهو وڃي ته وڃو هو ته اهو جو آيو ته ان ڏٺو ان ٻڌايو ته سائين هي ته ڪو اڄ کان 200 سال 250 سال پهريان فوت ٿي چڪو آهي. پوء انگريزن ان کي ڄاڻڻ چاهيو ان تحقيق ڪئي پوء پهرين جيڪا ان تي جيڪا آهي پي ايڇ ڊي انهن انگريزن ڪئي جن انگريزن جن انگريزن ان شاهه لطيف کي چالان ڪرڻ جي ڪوشش پئي ڪئي ته آئون اهي ڳالهيون ان ڪري ڪيان پيو ڇاڪاڻ جو شاهه لطيف جو جيڪو آهي اسان جي سماج ۾ تمام وڏو هڪڙو ڪنٽريبيوشن آهي اڳتي هلندو هلان ته هن وقت جيڪڏهن اسپيڪر وارو ٻڌي ٿو يا اسپيڪر جو آهي ٽيڪنيڪل تو بيس ختم ڪريس ڇاڪاڻ بيس جي ڪري اسان جي ڳالهه جيڪا صحيح طريقي سان ڪون ٿي پهچي بيس ختم ڪري ڇڏيس ها ته اڄ مان هڪڙي ڳالهه ٻڌائيندو هلان ته موري شهر ۾ هي هن طريقي سان جيڪو آهي هن سياست جو جيڪو هي جيڪو هي جيڪو اهڙي طريقي سان عوام سان جيڪو ڪنيڪشن ڪرڻ آهي آئون ان ۾ عوامي ورڪرز پارٽيء کي مبارڪباد ٿو ڏيان جن اهڙي هڪڙي ڪچهري هتي رچائي آهي ۽ نه ٿيندو اهو آهي ته جيڪو ايترا ماڻهو گڏ ڪندو آهي ته اها ئي پارٽي چاهيندي آهي ته اسان ئي ان جا جيڪو آهي هولي سولي هجون پر آئون سمجهان ٿو ته اهو انهن هڪڙو سڄو هتي سگهڙن کي گڏ ڪيو آهي ۽ مان سمجهان ٿو ته پهرين سياسي پارٽي هوندي موري ۾ ته ايڏي وڏي عرصي کان پوء ائين ڪچهري آرگنائيز ڪري ۽ سگهڙن کي ائين گڏ ڪري ۽ مان سمجهان ٿو ته اهي اسان جون روايتون آهن اهي روايتون ختم ٿيڻ نه کپن ۽ انهن روايتن کي اڳتي وڌڻ کپي آئون وڌيڪ توهان جو ٽائيم وٺڻ جي بجاء آئون هڪڙو نظم آهي جيئن ڪلهه هي جيڪو واقعو ٿيو آهي انهي واقعي جي پس منظر ۾ آئون هڪڙو نظم توهان جي اڳيان پيش ڪيان ٿو. اهو نظم سڄو ان واقعي جي پس منظر ۾ آهي. وڌيڪ ٻيا مقرر آهن پاڻ ڳالهائيندا. آئون صرف توهان جي اڳيان اهو نظم رکان ٿو جيڪو سڄو ان واقعي جي پس منظر ۾ آهي. اٿي ڏس راڳ سنڌڙي ۾. هو پوڙهو گيت ڳائي ٿو. استاد مسرور ڄاڻي ٿو راڳ سنڌڙي کي ته سنڌ جيڪي به راڳي راڳ کي ڄاڻن ٿا هتي سگهڙ يا استاد ته سنڌڙو جيڪو راڳ آهي سنڌ جو قديم راڳ آهي. اٿي ڏس راڳ سنڌڙي ۾ هو پوڙهو گيت ڳائي ٿو. جوانن ۾ وري جهمريون ڪوئي ڪلياڻ جوڙي ٿو. سمورا گيت سنڌوء جا اٿيا گجگوڙ بڻجي ٿئي. سمورا گيت سنڌوء جا اٿيا گجگوڙ بڻجي ٿئي. اسان جي ويڙهه ۾ وادي ۽ سموادي جو سنگم وا. اسان جي ويڙهه ۾ وادي ۽ سموادي جو سنگم وا. اسان راڻو، اسان ديپڪ، اسان جا پنڌ ڪوهياري. اسان راڻو، اسان ديپڪ، اسان جا پنڌ ڪوهياري. اسان ڳايون ته ڪيئن ڳايون، سمورا ساز قيدي ٿيا، ڀڳا ويا سارا بوڻيڊا ۽ ڪلواڙا ٿيا زخمي. ڀڳا ويا سارا بوڻيڊا ۽ ڪلواڙا ٿيا زخمي. وڄي ٿي ڪين شرنائي ۽ پنهنجا چنگ قيدي ٿيا. وڄي ٿي ڪين شرنائي ۽ پنهنجا چنگ قيدي ٿيا. اهي آواز کنڀجي ويا، سمورا ساز کنڀجي ويا، مگر هي پوء به اسٽوپا. مگر هي پوء به اسٽوپا. سنڌوء سان رقص ۾ رقصم، تنبوري جون سڀئي تارون، وڄن ٿيون خامشي ٽوڙي، کنڀيل مهراڻ جون وارث ۽ موهن جون سڀئي نياڻيون. کنڀيل مهراڻ جون وارث ۽ موهن جون سڀئي نياڻيون، ڪائي سورٺ ڪائي سنڌيا، نئين تاريخ جون ناريون، سموري ماٺ کي ٽوڙي نوان سرگم ٻڌائين ٿيون. سموري ماٺ کي ٽوڙي. نوان سرگم ٻڌائين ٿيون، سسي تنوير جا نعرا، نئين تهذيب جوڙين ٿا، اميدن سان يقين آهي، نه رهنديون ڪوڙڪيون ساريون، انڌيرن جون اڪيلايون، اڪيليون ٿي رلي وينديون، ۽ ڪانئر تنهنجون زورايون، هجن ڀل ڪيتريون قهري، مگر للڪار موهن جي، ۽ رڪندا ڪيئن ڪيڏارا. مگر للڪار موهن جي، ۽ رڪندا ڪيئن ڪيڏارا، نئين ڪنهن سوچ جا راڳي، سنڌوء جي ڪپ تي ويهي، جمالا چاهه جا لکندا، کنڀيل سڀ پيار پروانا، سمورا قافلا جوڙي، سسيء جي ماڳ ڏي رسندا. نئين ڪنهن سوچ جا راڳي، سنڌوء جي ڪپ تي ويهي، جمالا چاهه جا لکندا، کنڀيل سڀ پيار پروانا، سمورا قافلا جوڙي، سسيء جي ماڳ ڏي رسندا. سموريون مارويون اٿنديون، گهڙا ٽوڙي، سوين سهڻيون، نوان ڪي پنڌ جاڳينديون، کنڀيل سڀ خواب ڳولينديون، لتاڙي ڪاڪ کي لنگهندي، نئين هن دور جي مومل. لتاڙي ڪاڪ کي لنگهندي، نئين هن دور جي مومل. پڙاڏن ۾ پڙاڏا ٿي، هتان ليلان اتان سورٺ، هڪ ئي آواز ٿي اٿنديون ۽ نوريء جي قيادت ۾ هي ڪينجهر سرخرو هوندي. ۽ نوريء جي قيادت ۾ هي ڪينجهر سرخرو هوندي، سموريون سورميون ڏسجو، کنڀيل هن سنڌ راڻيء جون سموريون ڌيئرون بڻبيون، کنڀيل هن درد جي وارث، اڪيلي ڪانه هوندي ڪا، اڪيلي ڪانه هوندي ڪا، اڪيلي ڪانه هوندي ڪا. مهرباني.